اردو بزان یا انگلش بزان، ہمے احساس ءَ، بلے آ وتی زبان ءَ ہم بے حال بی۔ تو اے ہم یک جوانیں امپریشن نہیں۔ بعد مات پت لوگ ءَ بلوچی زبان، زگریں بلوچی کارمرز بکناں تاکہ بلوچی زاناں۔ اردو ہوں مرچاں ماحول ہستیں، اردو ہم ہیل کناں، دگہ زبان ہیل کناں، بلے بلوچی وتی ماتی زبان ہیل کنگ المی۔ تو ہمے وڑا ما عمان ایں کہ اود بلوچانی 40 فیصد آبادی ایں، 40 اندازان ایں، 45، اود ہم عربی آئی سرا پرموشا، پدا ایران ءَ فارسی اثرات ہستاں۔ تو لازم اے دگہ ملکاں ہما ریاستی زبان کہ ہستیں، ترکمنستان ہم بلوچانی آبادی ہستیں، اودا ہم ہمے وڑیں، افغانستان ءَ پدا ہمے فارسی و پشتو ہستیں۔ تو لازم تو وتی زبان ءَ پروموٹ کہ مکنے، مگوشے تو آ زبان چون دیما روتیں۔ بلے باید تو اگاں وتی گوشے من بلوچی آں، تئی زبان تئی بنیاد ایں، تئی پلر ایں۔ تو آئی ءِ پروموشن، آئی ءِ دیمروئی لازم ترا کنگی۔ اگاں ہا دیما رو تئی زبان، تو لازم تئی شناخت، تئی پجارگ دنیا بی، ہمے وڑا زبان کلچر ءِ بہریں۔ نوں زبان ءِ پروموشن ءِ واسطہ شرتر ہمیش کہ ما اے چیزا ہچبر فرق مکنیں یا اے احساس توکا مبیں کہ مئے زبان دگری، تئی دگری۔ نہ، اے گپ نہیں، زبان یکے، ہاں، گالوار ءِ حوالہ ما گپ جا، آنی فرق بوتگ۔ تو ہمے وڑا ہر علاقے کلچرل کہ گالبنداں، ثقافتی، ہمے وڑا آ ہم ہر علاقے جدائیں نام آں، انچو سورانی رسم و رواج آں پرز بکاں۔ او دگہ روایت آں، دگہ آل پرسی بہ بی، انو پرز بکاں اواچکی، مکران اواچکی گوشاں، اے رخشان اشرکاری گوشاں۔ اے ہمیشی کمک ایں، بر رضا کمک ایں۔ یکیں چیزیں، چشیں فرق و تفاوتے نیست ایں، بلے اشی نام جیداں، بلے نام بوگ شر ایں۔ انچو انگلش ءَ یک لفظے چچو نام استاں۔ تو سی ہم گوشاں چارگا، واچ ہم گوشاں، لک ہم گوشاں۔ تو ہمے وڑا اے زبان مزنی ایں کہ یکیں چیزے واسطہ باز لفظ استیں۔ اے خرابی نہ ایں، اے شری ایں۔ پرچہ آئی لفظیات زبان گنج ایں، مزن ایں۔ تو ہمے وڑا بلوچی ءِ وشبہتی۔ نوں بلوچ ءِ اے زبان پرچہ فرق بوتا؟ یکے اے بوتا کہ بلوچ ءَ لڈ و بار بوتا، لڈ و بار بوتا و اے فرق و تفاوت، شرط یک فونی میں چارے کہ من پون۔ السلام علیکم، پی ٹی بولان۔ فیصد کیش بیک۔ اب جی شرپ داراں، ہاں، چونکہ یک فونے آگی، بلے اے فون ڈسکنیکٹ بو، ما ہما مردم کہ فون کنگا ہیں، یا پدا دزبندی کنیں کہ وتی کالا بکن، وتی خیالا درشان بکن۔ تو لازمی بلوچی ہمیں ہوسے کہ بلوچ تاریخی طورا یک جاگے جہمنند نہ بوتا۔ ادا چہ اود لڈ و بار بکن، پدا جنگ و جدل شکل دروشم بی، یا ڈکال و آبادی بوتا، پرچہ بلوچ مالداریں قومی، تو ہما جاگہ کہ ہور و بہرگاہ بوتا، ہمودا جہمنند بوتا، ہما جاگہ ڈکال و خشک آباد بوتا، آ جاگہ آئی ءَ لڈ و بار کتا، مائیگریشن کتا۔ تو اے وڑا ہر علاقہ شتا، ہما لفظیات و ہما زبان اثرات بوتگنت۔ نو ہما زبان اثرات زیادہ بوتگنت تو ضرور ہمائی لفظیات پرموشے بوتگنت۔ بلے انچو کہ ہر زبان وڑا بلوچی ہم داتگ و زرتگ۔ انچو کہ اے دگہ زبان ہم دنت و زوریت، اے دگہ زبان ہمسایگ زبان بی، مرزگاں پشتو ایں، براہوئی ہم بلوچانی زبان ایں، آودا ہم چہ زرتا و آورتا، و فارسی بی، ہمے وڑا سرائیکی بی، سندھی بی، تو ایشانی اثرات بوتا۔ نو کراچی بلوچاں بیچارہ، اود اردو اثرات زیادہ ایں، اردو لفظ ایں توکا، زبان توکا است ایں، نو آہانی قصور نہیں، پرچہ کہ آہاں چوشیں ماحول نہ رستا۔ اودا بلوچی گوشگی ماحول نہ رستا، آئی چپ و چاگرد اردو گوشوکاں۔ تو لازم آنی زبان سرا اردو لفظیات یا اردو لفظانی اثر بی۔ ہمے وڑا رودرتکی بلوچستان ءَ سندھی و سرائیکی اثرات بی کہ سرائیکی زبان اثر زیاد ایں کہ اودا گوشگ بی، ہمے وڑا سندھی بی۔ تو ای یک بلائیں فرقے۔ او بلوچانی بلائیں آبادی سندھی زبان ءَ گپ جاں۔ او بازے سرائیکی ءَ گپ جاں، تو اے معاملات وتی جاگہ است ایں۔ پرچہ کہ بلوچ کل پنچ مزنیں زبانانی سرا گپ جاں، چونکہ بلوچی ایں، براہوئی ایں، پرز بکاں جت تو اے کہ سندھی زبان ءَ گپ جاں، ہمے وڑا سرائیکی زبان ءَ گپ جاں، دیوار کہ دا فارسی گوشاں، مستونگ و کلات و اے جاگہ است ایں، بلے درستانی ڈائلیکٹ جدا ایں، بلے دروگ ترا ما بلوچ کانفیڈنسی توکا ترا ظاہر و پدر کن لوٹاں کہ ما قومی حوالہ بلوچ ایں، مئے سرا یک فرق ایں۔ لازم اے یک مزنیں چیزے است ایں کہ بائی ریس تو بلوچ باز است ایں، بلے زبان ہم تی بیال کتا یا دگہ زبانے گپ جناں۔ جی۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام بھائی، کیا حال ہے بھائی؟ خیر است ایں؟ طبیعت اچھی؟ وعلیکم السلام۔ سر خیر۔ جی، خوش آمدید۔ اچھا حال ہے بابا؟ خیر، خیر بھائی۔ شکر الحمدللہ۔ سر، آپ اپنا نام بتائیں، کہاں سے فون کر رہے ہیں اور کیا کہنا چاہتے ہیں اس پروگرام؟ بھائی، ہم گڑیا سندھ سے فون کر رہا ہوں۔ جی۔ سندھ سے بول رہا ہوں۔ جی۔ میں بروہی ہوں۔ جی۔ بلوچ ہوں۔ جی۔ اپنا نام بتائیں، نام۔ نام۔ نبی شاہ میرا نام ہے بھائی، مہربانی۔ جی، نبی شاہ۔ فرمائش پہ لگائے۔ جی۔ مہربانی، مہربانی۔ گڑھی شاہ، جی۔ گڑھی یاسین سے۔ جی۔ جی، گڑھی یاسین سے بول رہا ہوں۔ جی سر۔ میں بروہی ہوں۔ ہم بلوچ ہے، ہم بادینی ہے، بلوچ ہے۔ یہ پروگرام بہت مزہ دیتا ہے۔ جی۔ پی ٹی وی بولان کا۔ جی۔ بڑا مہربانی ہے تمہارا، یہ ہمارا کال لگایا تم نے، بس یہ شکریہ میں ادا کروں گا آپ کا۔ مہربانی۔ اگر کوئی گانا آپ کو سنا دیں، آپ کو مزہ آئے گا؟ کوئی گانا تیار ہے، پروڈیوسر نے تیار کیا ہے آپ کے لیے اسپیشل ایک گانا۔ تو آ رہا ہے، بس اب بلوچکی میں آ رہا ہے، مزہ دے رہا ہے یار۔ جی۔ خوب مزہ آتا ہے۔ جی۔ تمہارا یہ بولان یار، ایسا مہربانی کر کے یہ بولان کو یار بڑھاؤ، رنگ دو یار اس کو۔ ہمارا بلوچوں کا ایک ہی بولان ہے۔ جی۔ یہ ہم کو یار زیادہ کر کے دکھاؤ یار، تھوڑا سا وہ پروگرام اور ڈالو۔ ہاں۔ تو پی ٹی وی، تو بلوچی زانے، بلوچی گپ بجن، ہاں، بلوچی زانے تو؟ تب بلوچی من نہ زاناں، من بروہی ہاں۔ نہ، براہوئی بکن، مسئلہ نہیں۔ براہوئی گئے بابا، ننا۔ جی۔ بلوچستان نا ارے، جی۔ ورنائی ٹیشن اسٹ بولانے، بنگس ننا امر بھی ارے ننا تو بلوچ آتا ہے بھائی۔ جی۔ ننا اے مچ چانس ایتبو، افغان تے جتانو پروگرام ایتبو، ننا بلوچی براہوئی نا پروگرام اسے جاگہ ہلی، تاکہ ننا سندھ نا بندغ بھی ہننگ کیر تا چنکا ڈش ہلپک داڑے، بھلا ڈش 6 فٹ والا ڈش ہلنگ ٹی بنگس ہندا مہربانی کبو۔ باز مہربانی واجہ، تئی منت کہ چو سندھ ءَ فون کتا او تئی پرمائش ءَ ما پیش کنیں۔ شاہجان داؤدی من کن ترا دوست بی، شاہجان داؤدی ءِ توار ءَ سوت ءَ مئے پروڈیوسر محمد امین ءَ تیار کتا، تو اے سوت ءَ تئی ندریں پہ تو۔ جی۔ مرگا منی گرا دے، مارواہ چے کناں؟ و تو کہ منی نئے، مئے دنیا چے کناں؟ او مرگا مرگا منی گرا دے مہروا چی کناں؟ او تو کہ منی نئے، مئے دنیا چی کناں؟ تو ہم سفر بوتینے، او تو ہم سفر بوتینے، منی زند وش گوست۔ بے تو اے سور دوتکگیں سرجاہ چے کناں؟ بے تو اے سور دوتکگیں سرجاہ چے کناں؟ دکتر بندری۔ اڑے دکتر بندری تابانی بری، دکتر بندری تابانی بری، بچکند مجاں، بچکند کشی۔ بیا کہ پدا، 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 بیا کہ پدا۔ اڑے بیا کہ پدا ترا چاراں، بیا کہ دل ترا داراں، بیا کہ پدا چاراں ترا داراں دل، بیا کہ تئی گنجیں گماں باراں دل۔ دکتر بندری تابانی پری، بچکند مجاں، بچکند کشی۔ منتوار دوستانی دلگوش ءِ، ہزار منت۔ اڑے رنگا، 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 رنگا۔ رنگو، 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 رنگو۔ کنے، مانی قسمتا من تو سو کنے۔ ہندی رجا دستا تئی گو ساتھ، زندے ہمک کشکا تئی ہمراہ بیاں۔ دکتر بندری، تابانی پری، بچکند مجاں، بچکند خوشی۔ بیا کہ پدا، بیا کہ پدا، بیا کہ پدا، بیا کہ پدا، بیا کہ پدا۔ ارے بیا کہ پدا چاراں ترا داراں دلا، بیا کہ تئی گنجیں گما باراں۔ او دلا۔ منتوار دوستانی دلگوش۔ ارے ماہ درورے درستاں شرتریں، ماہ درورے درستاں شرتریں۔ نازاں، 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 نازاں کو وتی ہوشا میں برے۔ اڑے ملے، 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 ملے پری پادی تئی ساسی جن، کند تئی بچکند دل جاگا کن۔ دکتر بندری، تابانی پری، بچکند مجاں، بچکند خوشی۔ بیا کہ پدا، بیا کہ پدا، بیا کہ پدا، بیا کہ پدا چاراں ترا داراں دلا، بیا کہ تئی گنجیں گما باراں دلا۔ دکتر بندری، تابانی پری، بچکند مجاں، بچکند خوشی۔ جی شرپداراں، مجلس دیما روان انت تو یک رندے پدا وش اتکے۔ شاہ جان داؤدی توارا وش سوتش وش کت۔ شرپداراں، شمئے پرمائش، انچو کہ مئے بازیں کالراں فون کنگ لوٹاں، بلے آنی فون نہ لگا ایں۔ بہرحال مئے پروگرام پہ شما ایں، پرچہ کہ ما اے پروگرام ہم کنگا ایں، سوتا پیش کنگا ایں پہ شما۔ تو ہر علاقے ما گالوار بابتا گپ جا، باید اے حوالہ ما مرچی فیصلہ بکنیں کہ ما وتی زبان ء گپ بجنیں، وتی چکاں ہیل بدییں، او دگہ زبانے زورگا چہ وتی زبان گار و بیگواہ بی۔ تو آئی ء نوشتہ بکنیں، آئی ء بوانیں، تو وتی زبان ء پروموشن ء بکنیں۔ تو پرچہ کہ دنیا ء توکا ما ساری ء گپ جا پدا گوشاں، ایران ء بچار، وتی فارسی زبان ہمچو دیما بوشتا کہ آودے ملک ء صدر فارسی زبان ء گپ جا، ترجمہ نگارے ہستیں۔ نمڑے چائنا بچار، آودے وزیر اعظم یا صدر وتی زبان ء گپ جا، یورپ ملک ہمے وڑا ایں۔ تو لہذا آہانی مقصد ہمیش کہ آ وتی زبان دوست انت۔ آ دگہ زبان یا ترجمہ کناں، بلے وتی زبان ء گپ جنگ آہانی واسطہ عیبے نہ انت۔ بلے ما وتی زبان ء گپ جنگ ء عیب سرپد بیں۔ انگلش ء سرا ما فخر بندیں۔ انگلش یک ضرورتے، انگلش یک ضرورتے، بلے انگلش تئی پہچان نہ انت، تئی پجار نہ انت۔ تو لازم اردو تئی رابطہ زبان انت، تو آ حسابا نیست انت۔ چو بلوچی بی، پشتو بی، قومانی زبان ء، سندھی بی، پنجابی بی، تو آئی ء گپ جنگ ء مردم بایدیں عیب سرپد مہ بی، و فخری ء گپ بجاں، و گوں خوشی ء گپ بجاں، تو پرچہ کہ آ تئی پہچان ایں، آ تئی بنیاد ایں، تئی ماتی زبان ایں، تو آئی ء پہازگ و رکینگ و دیمروی دیگ مئے درستانی ذمہ وار ایں۔ ماتی زبان چیا گوشنی کہ مات ء کٹا چی ترا اے زبان ہیل دیگ بی۔ تو لازم آ وتی شادیں زبان ایں، و ہمے وڑا بلوچی بہ بی، براہوئی زبان بہ بی، مئے شادیں زبان، تو آیانی پروموشن، آیانی دیمروی واسطہ سرکار ادارہ، اکیڈمیانی ذمہ واری استیں، ہما وزیر و گزیرانی ذمہ واری استیں کہ زبانانی واسطہ قانون سازی بکناں، اسکول و کالج و یونیورسٹیانی توکا وانگ ء ماحول جوڑ بکناں، تو ضرور زبان اے وڑا دیما رو، پرچہ کہ سرکاری سرپرستی ء بغیر بوت نہ کن۔ بلے شاباش ایں مئے مزنیں جہدکاراں، سید ظہور شاہ ہاشمی بہ بی، گل خان نصیر بہ بی، عطا شاد بہ بی، محمد حسین عنقا بہ بی، آزاد جمالدینی بہ بی، عبداللہ جمالدینی بہ بی، میر عاقل خان مینگل بہ بی، و دگہ بازیں مردماں بلے ہمے زبان دیما برتگاں، آنی سرا جہد و جفا کتا۔ مروچی یک زبان یک آسرے ء سر بوتگاں۔ تو اے زبانانی سرا بازیں کارے بوتا۔ ایشانی ہما جذبہ بوتا، ہما قومی جذبہ بوتا، وتی زبان ء پروموشن واسطہ۔ تو لازمی مرچی آ حساب ء وائنگ نہ بنت کہ بعدیں پرائمری سطح بنکی تعلیم حساب ء وائنگ بنت۔ تو اے حوالہ بعدیں کار کنگی ضرورت ہیں۔ وتی علاقہ میر و معتبر یا وزیر و گزیراں پریشر دیگی تاکہ آ وتی زبان ءِ وائنگ ءِ واسطہ قانون سازی بکناں، تاکہ زبان وائنگ بی، لازم تئی پجار بی، تئی پہچان بی۔ شرپداراں، ہمے وڑا ما لوٹت کہ گیشیں گپ بجنیں، زبان و گالوار ءِ بابت ءَ بازیں گپے بی، بلے وہد مارا موہ نہ داں۔ شرپداراں، ما لوٹنت کہ ما گیشیں گپ بجنیں۔ یک فونے ور چاریں کہ مارا فون۔ السلام علیکم۔ جی شرپداراں، یک فونے آگے کٹ بو۔ ما گوں ہمے دانکاں پرچہ کہ ما لوٹیں گیشیں گپ، بلے وہد مار موہ نہ داں۔ مروچیگیں مراگش ءِ سوجکار محمد امین بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیے۔ سمین کول ءِ خوبصورتیں برادر سوتا بیا اشکنیں۔ جی جارے۔